السلام علیکم، کیا حال ہن سنگت؟ طبیعت صحت ٹھیک ہے، فٹ ہو؟ امید کریندا سارے دوست خیر خیریت نال ہوسن۔ میں تہاݙا اپݨا محمد واثق تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ویر واثق آفیشل۔ دوستو، مزہ کائنی یار، مزہ کائنی۔ کیا وجہ ہے؟ سبسکرائبر رکدے ویندن۔ فیس بک پیج تے ݙیہدے پئے ہو تاں فالو کریسو، اگر یوٹیوب تے ݙیہدے پئے ہو تاں سبسکرائب کریسو، شیئر کریسو۔ تے گھنٹی دا بٹن ہی دبا ݙیسو۔ ہٹ، گھنٹی دا بٹن ہی پٹ کے دبا ݙیسو۔ تے مارکا ڳالھ ایویں، جیڑھا ناویں آلے دا رزلٹ آیا پئے، ٹک ٹاک سٹار ہن جیڑھے وی ہن، اکثر ݙیہدے ہاسے ناویں آلے ہن، یکے ٻال ہن نکڑے۔ سارے دا رزلٹ کیوں آئے؟ ایویں آئے بس، اولا آئے، ایویں سمجھو۔ پتہ نہیں لڳا، سمجھ نہیں لڳی کیویں آئے۔ ہݨ ناویں دے رزلٹ توں بعد جیڑھے ٻال سٹار ہن، جیڑھے فیل تھئن، انہاں دا تاں کجھ کرتوت ایویں ݙسیندے ہیں، جیڑھے انہاں دے پیو ماء انہاں دے فیل تھیوݨ توں بعد کیتن انہاں نال۔ ہݨ کرتوت تہاکوں ݙکھیندے ہیں۔ وڄا ڈھول گودا۔ وڄائیا، وڄائیا، وڄائیا۔ اے ساݙے شہزادے وی ہیں، ناویں ہیں۔ ہݨ انہیں ٹریننگ ݙیندے پئے ہیں۔ لڳا رہے، لڳا رہے۔ کیلے آ ڳئے، کیلے 50 روپے درجن، 50 روپے درجن، کیلے آ ڳئے، کیلے 50 روپے درجن، 50 روپے درجن۔ سیب آ ڳئے، سیب، سیب 150 روپے کلو، سیب 150 روپے کلو۔ تازی سبزی آ ڳئی ہے، تازی سبزی۔ مولے واسطے حلوہ۔ مولے واسطے حلوہ لیسوں۔ چل، چل، چل۔ سارا، اے سٹوڈنٹ سارا قسم ہے پکا کامیابی۔ ایہدا کاروبار بہت چنڳا چلسی۔ ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔